دايربا تنفدي إنك السيمودا تنفدي ما بينا ينبلي تنفدي أبي عمي لي تنفدي سيتنا يسيحولي تجراوي مويتوس تجراوي واجا خفيلو مسوعة خفيلوس أبي ترى سرعة أولو تموتيس برجينا حمود نفس التان نموذج اللي تجراوي واجا خفيلو إحنا بغلطنا نحن سندلي ترى سنعني تنقرأ بكلها تجرايسي تبلن اللغة نعم دا مثل على وعدات يا سنعني تجرايسي نعم دا تجرايس كوسنوز قبل زمانه تبلن تجرايسي سنعني تبلن زلها سي تجرايسي مسألة يقينو مويتو نيسايا سوريدو لمستر إكس كقمت لي هذا الجرام زلها إيرتراويان تنحني إيرتراويان إيرترا سرعتا واللوت كم صوت خوينو بعلاتهم تقاليسهم سلام تخاتاتلتي سول ميديا زلهم سلامكم يبزع عندك اسكنتس إيرتراونت كورماننا تايمرسع لومي أزي أقداس وانا وزعبا مدبحنا متنا لنا توم سابسكرايب جوجوركم سابسكرايب تجبروا خو مخا بلايك جمرو ندا تلابخو خندق اسكنتس إيرتراونت كورماننا تايمرسع كمزي أبنتو تريو دصنحهم يوارو ديوم دلهم أديون عدون زي خبره كل جزء وردتنياي تجارب فليت تجارب فلفينهم تجارب أتصينهم مالتي خم بعل أدجز أمصلو نلومي كبار بريزيدنت هاجر إيرترا أتو سياسة فرق دحر مزرابو أب إثيوبيا أزي أزرارا بقداي كوينلو سخاء مس إيرترا وج زبها لايلينانيو شعبيا أب أفدق أديس أبا يزولو سلزي نشعبيا تزيتن كفنايو تمرات يخون قداينا نكبر مس إيرترا فينات مس نول عجن شعبيا أب أفدق أديس أبا يزولو اندابولو كزارو الرأي له هو تغكل شعبيا أب أفدق أديس أبا طرح زي كونس أب 4 كيلو له خمتي كبر أول سعيد حاونا زبولو أب 4 كيلو زت زربة بحنت دقيق أب عدها الله يتوسع إذا خوين خبك عجن سلمنتا يومكم إلهم نزبل زغونا نجر أنفت نبع عسب بي زغونا نجر عند حرد أوسيلهم شعبيا 4 كيلو كوف كم زبل لاي ساعات حطوا يقبلوا توب إثيوبيا وين نزاربوا له مدحري منيستر مكلخال عشاء زتزاربوا تزربا أزي أزرارا بخو ناخونه يخيدانو اسكن اسمعيه የብልጽግና አመራር ሁለት አቢስ ናቸው ሀገርናት ኤርትራ ኢትዮጵያ በጣም በከፍተኛ ደረጃ አደጋ በወደቀችበት ጊዜ የህወሓት ኃይሎች ራሳቸውን በደንብ አድርገው አገግመው ሰራዊት አሰልጥነው የሰሜን ዕዝን መተው ሰራዊቱን በ10 ሺዎች የሚቆጠሩ ሰራዊት ራቁቱን አመልጦ ኤርትራ ከገባ በኋላ ልብስ አልብሰው ምግብ ቀለብ ሰጠው የቆሰለውን አክመው ትጥቅና ስንቅ ሰጠው ታንክና መድፍ ሰጠው እቺን ሀገር ያዳኗት እኮ የኤርትራ መንግስት ነው ሀገርናት እኛ ውለታ ምንረሳ ህዝቦች አይደለም ትናንትና ሾርት ሜሞሪ ያለ ሲሳደድ የነበረው ጠቅላይ ሚኒስትሩ ሾርት ሜሞሪ መሆናቸውን እኮ ዛሬ እያሳየን ነው ትናንትና በህዝብ ተወካዮች ምክር ቤት የማይረሳ ኢትዮጵያውያን በዝጋጣሚ ተሲኦም እዮም ዘለው ትማሊ ካብ ሞት ዘድሓነትካ ከምኡውን ኤርትራ በዓል ውዕለትና ከምኡውን እቲ ናይ ሰሜን እዚ ሓይሊ ወታደራት ናይ ፌደራል ተሃሪሞም መንግስትን ህዝብን ኤርትራ ጫምኦም ቀይሩ ክዳኖም ቀይሩ መግቢ ቀሪቡ ኩሉ ነገራት ዝገበረሎም ሎሚ ከይውዓልካ ከይሓደርካ ሓንቲ ዝመተት ሃገርያ ክትብል ሚኒስትር ምክልኻል ዓሻ ዝተዛረበቶ ዘረባ እዚ ዘይቅቡል ነገር ይንሕና ምስ ኤርትራውያን ኣብ ኩናት ንኣትወሉ ጉዳይ የለን ሻዕብያ ኩናት ምስ ድጅምር ወይ ከዓ ብልጽግና ኣብ ልዕሊ ሻዕብያ ኩናት ምስ ዝኸፍት ኣብ ኣፍደገ ኣዲስ ኣበባ እዩ ዘሎ ስለዚ ስርዓት በሻሻ ከዓ ናይ መዓልታት ሕቶ ጥራሕ ደይኮነስ ናይ ሰዓታት ሕቶ ጥራሕ ይኸውን ዝኽእል ስለዚ ንሕና ምስ ኤርትራውያን ኩናት ያለና እንዳቦል የሚዛረቡ ደለው ጠቅላይ ሚኒስትሩ ሾርት ሜሞሪ መሆናቸውን እኮ ዛሬ እያሳየን ነው ትናንትና በህዝብ ተወካዮች ምክር ቤት የማይረሳ ታሪካዊ ንግግር አድርጎ የኤርትራ መንግስትና ህዝብ ያደረጉልንን ውለታ በፍጹም ልንረሳው የማንችለው እዳ አለብን የኤርትራ ህዝብና መንግስት ለሰራዊታችንና ለኢትዮጵያ አንድነት ያበረከቱት አስተዋጽኦ በታሪክ ተመዝግቦ እድሜልካችን ዝንት ዓለማችን የሚኖር ታሪክ ነው ብሎ ተናግሮ 2 ዓመት ሳይሞላው እኮ ነው ዛሬ ትንሽ ሀገር ህዝቦቿ የሚሰደዱባት ሰላም የሌላት እንደ ሀገር ማትቆጠር እንደ ሀገር ስለተቆጠረች አይደለም ሄደው ሰራዊቱ
ولومي بوزع زربا قبل علي حزب إيرتران منقس إيرتران كزرب نسمع لنا بتوم ناي بعلقنا مرحتي بقيتاتو ردا إيرترا وحد حزبي دلوا قطر زبها ليبلان منيستر مكلخال عشا ذا موتت هاجر كمون يلان اندا تبهله بأبراهام بلايون منيستري موسنو مالتي زتزارو زربا قبل علي حزبن هاجرن إيرترا زلفاي ስለዚህ እዛ ሀገር እዚኣ እንድሕርዳ ሙቱ ኮይና እንድሕርዳ ንእሽተይ ሃገር ኮይና እንድሕርዳ ዓቕሚ ዘይብላ እንድሕርዳ ኮይና ትማለት ማሊ ካብ ሞት ዘድሓነትና ሃገር እያ ኣብ ሎሚ በፂሕና ከዓ ንስኻትኩም ሾርት ሜሞሪ እንዳበልኩም ክትዛረቡ ለይትን መዓልትን ትውዕሉ ሾርት ሜሞሪ ንስኻትኩም ይኹም ብዕልግና ፓርቲ ብልዎም ኣለው ትክክል እሱ ይተሓቅኻ ቀፅል አስፈላጊውን ስንቅና ተቀብለው ማጥቃት አድርገው ራሳቸው ሰራዊታቸውን ሰውተው ህወሓት አዲስ አበባን እንዳይቆጣጠር አብዛኛውን መስዋዕትነት ከፍለው ኢትዮጵያን ከመፍረስና ከመበታተን ያዳናት ስርዓቱንም የብልጽግና ስርዓትንም ዛሬ እንደፈለገ ዘራፍ ንግግር እየተናገረ ያለውን ስርዓት እንኳን እድሜው እንዲራዘም ያደረገው እኮ የኤርትራ መንግስት وانا بعلقنا بارتي كموت زدحانه كاب افدقه دبر برهان ህወሓት ዝመለሰ ከምኡውን أبي حجي نخزارب منقس إيرترا حزب إيرتران كمون سراوت إيرترا واقع زغفلة سلازي لمنقسن حزب إيرترا خمزيل كا بالدعم الزراب مالت التحساس باكم تغيركم يحايش سلازي نزا هاجر إثيوبيا تبهال يلان انديا جن كي تدفوا نزا زلنا يون كي ندفع مسبي مزاربتهم ويكام زي زخوركم زنورو حجي نسخاتكم كم زخ تزاربوا عيبيو بستقالكم متنقل نإرترا تزي تنكفكم يحيش اندحر دا تنكيفكم وس اندحر دايلكم ناي مود داتان حانتن ناي معالتات ديكونس ناي ساعتات شعبية أبا أفدق أدي سابا يزولو زبلي እና የኤርትራ ሰራዊት ነው በትግራይ ክልል በአማራ ክልል በአፋር ክልል ገብቶ ከመከላከያ ሰራዊት ጋር አብሮ አንድ ጉድጓድ ተቀብሮ ጠቅላይ ሚኒስትሩ ብቻ ሳይሆን ወታደራዊ ጀነራሎች ሳይቀር እኮ በመድረክ እየወጡ እያለቀሱ ነው ሲናገሩ የነበሩት። ዛሬ ይህን ሁለት አረስተው እቺ ሀገር ትንሽ ናት ቢጥጥ ሀገር ናት አቅም የላትም ምናምን አቅም ከሌላት ሲሞክርና ያየዋል። ነገር ግን ሁሉ ጊዜም ብሽቀትና ንዴት አለባቸው። በኤርትራ መንግስት እና በኤርትራ ህዝብ ጥንካሬ ህዝባቸውን አንድ አድርገው መምራታቸው ሁሉ ጊዜ ያበሳጫቸዋል። ዛሬ እኮ ትምህርት ቤቶች ተዘግተው መምህራን ሳይቀር ከሀገር እየተሰደዱበት ያለው ቄስና መነኩሴ ሳይቀር ከሀገር እየተሰደዱበት ያለው እኮ ኢትዮጵያ ነው። በወሎ አካባቢ በሰሜን ወሎ በደቡብ ወሎ አካባቢ እኮ መንደሮች ሙሉ በሙሉ ሰው አልባ እስከመሆን ደረጃ ደርሰዋል። ዛሬ በቀይ ባህርና በሶማሌ ኢትዮጵያ ወኮንካሲ ኢትዮጵያ ተጠቀም ነገር በኮንካኒ ሀቅ ገብር ዘለካ አዝብል ሕጡ እንደ ኸጣረ ምዝራብ መንግስት ኤርትራ ናይ ሰላም ኃይል ምዃኑ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነት ዓለም ፈሊጡ እዩ ዘሎ። ኣብ ዝኾነ ዓለም ተኸይድካ መንግስት ኤርትራ ንሰላም ይሰርሕ ንልማት ይሰርሕ ዝብል እምነት እዩ ዘሎ። መንግስት ኤርትራ ኣብዚ እዋን እዚ ኢትዮጵያ ምስ ካልኦት ኣገር ዘለዋ ሓደ ፀገማት ንምፍታሕ ዝተፈለየ ተራ እንዳተፃወተ እዩ ዘሎ። ድሌት ናይ መንግስት ኤርትራ ኢትዮጵያ ምስ ካልኦት ብሰላም ኮይና ምስ ኤርትራ ዘለውን ናይ ቁጠባን ናይ ፖለቲካን ዲፕሎማቲክ ስራሕ ዓብዩ ተማሂሹ ብሓባር ክንጥቀም ኢና ዝብል እምበር ውግእ ህዝቢ ኤርትራ አይደልእ፣ መንግስት ኤርትራ አይደልእ፣ ህዝብን መንግስት ኢትዮጵያ አይደልእ። ምስኣቶም ገሊፍካ ምስ ካልኦት እውን ውግእ ዝበሃል ዘረባ ከይፍጠር ዓብይ ናይ ሓውነት ስራሕ ይሰርሑ ኣለዉ። እዚ ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ ዝመስለኒ። ምስ መንግስትን ህዝቢ ኤርትራን ሓዱሽ ዝኾነ ኣወንታዊ ታሪክ ክንሰርሕ ኢልና ኢና ንሰርሕ ኣለና። ካብዚ ወፃኢ ዘሎ ሓሳብ ትክክል ኣይኮነን። ሓቂ ንምዝራብ ዝብሉ ድማ ኣለዉ። በዚልካ በቲ እንሆ ሓንቲ እንቃቆሖ ክትጫጫሕ እንተ ኮይና ብውሽጢ ንግዳም ክትስበር ኣለዋ ዝብል ክስተት ተስተናግዳ ኣላ ኢትዮጵያ። ኣብ ከምዚ ዓይነት ግርግር ምስ ኤርትራን ባሕራን ምልኻፍ ድማ ወንበር 4 ኪሎ ፋኖ ኾፍ ንኽብሎ ምቅልጣፍ እዩ። እዚኣ ከይኮነት ኣይተርፍኒ ኣታ ናይ ኣወል ስዒድ ኢትዮጵያውያን ይከታተልዎ ጥራሕ ደይኮነስ ፅቡቅ ገይሮም እዮም ዘኳማስዕዎ፣ ፅቡቅ ገይሮም እዮም ደሳላስልዎ። ስለዚ
قربتي النحردا تنكم النحردا إلنا كان محجي أول سعيد حنت برجين نا إرترا سدينا نا 4 كيلو ناي ساعات ناي فرق ساعات يا زبلا زربان يران نحردا تذكروا أخوكم مالتيو نزي أخي كونة تاي تترفنا زاسواي محجي إثيوبيا وين كم سريهم دلهم شلب قلب مس إرترا خوينا تزي جبرنا تمرات يخون اندابولو يقوي له مغنياتو ومبر 4 دما ومبر 4 كيلو فانو خوف نقبلو مقلط عفي مغنياتو ومبر 4 كيلو زدليو سب كوف قبلو لزخل قمنان تمكرون زلو زي تنجر زبحال منغست خم زلو ردو خوينو كاب سر معاتو صورنا زبلو ناتي تنتنت دمالو دك حبوي فصام تاريخ تنكيو مخانو يساعتن انتا يربا خده مايكل نفسي ويا إردرا دحر إزاي تبل ندفوغه أمريكا دحر بايدن مسكونتو بوكلنا نمن كهبايو نزي بلعي وداق مذكرتا دو سدو اللغون نملسنا بوداينا مجم عشال تغلاي مينستر أبتانا يمودا تخاليت وياب جلابي يا شيخ محمد كوعكوبي ويبغلو معازنات تشوتنا سنيسوو كبل لعي زغط سلسين كوينو له اتزحزنجن دك إثيوبيا حبيروم تدي اليومو إثيوبيا بكرما مصاي اب كارتا تراي تذكر هاجر نبرك قبر قريبولو تصلي ملحسي يبل نيرو كتبلو يخم تغكل اتي تمنيت طرح زي كونس بتغكل نتي بوليتيكا بوغنا إرترا زمص ابايتان ابوتان اب ساعتون اب علتون اندا خونه يخيد سلا زلو خلاتنا نصلايخا خير كله شنتنا نحوصلو بستقالنا متن اب تزعابي غداي انت تمتنا انت تكرنا زبلص خويني سمعني بعلم ኢትዮጵያውያን شعبيا اب افدغ አዲስ አበባ አሎ እንዳቦሉ ንሕና ኸአ اب 4 ኪሎ ይዘሎ አዲስ አበባ ስሩሑቂ اب افدغ አዲስ አበባ ሩሑቂ اب 4 ኪሎ ይዘሎ በመባሉን ንሕናውን ሕሹቕ ኢልና ከነዘኻኽሮም በዚ ጋጣሚ ጻውዒትና ነቅርብ ኣብዚ ማሕበራዊ ሚዲያታት ዝኸይድ ደሎ ባለው ሁኔታ የመፈንቅለ መንግስት at any time ሊደረግ ይችላል ምክንያቱ ብዙ የሻዕቢያ መኮንን እዚ ሰብ እዚ ካብቶም ኤርትራውያን ጽቡቕ አበርክቶ ዝነበሮ ባንዴራ ሒዙ ብዙ ነገራት ዝሰርሕ ዝነበረ ኣብዚ ገጻ ቲክቶክ ከምኡን ኣብ ፌስቡክ ይርኢ ሕልፍ ክብል ቪድዮ ሕጂ ግን ካብቲ ዝገርም ከዓ ኣምሓርኛ ከዓ ጽቡቕ ጌሩ ይዛረብ እቲ ዘመሓላልፎ መልእኽቲ ዘሎ ግን አደገኛይ ነምሓሩ ይጸርፉهم እዮም ኤርትራውያን ከምኡ ነተጋሩ ይጸርፉهم እዮም ነኦሮሞ ይጸርፉهم እዮም ገለ ዝብል ቪዲዮታት ሪኤሉ ነይረ ማለት ሕጂ እዚ ስኡልካ ዘረባ ተዛረቦ ዘረባ ይኮነን ማለት ሰብ ክዛረብ ይኽእል እንዲ ዋላ ነዚ ጽምዶ ክድግፎ ይኽእል ማለት ማሊ ባንዴራ ናይ ኢትዮጵያ ምስ ናይ ብልጽግና ኣብ ዝወጽሉ ዝነበሩ ሰላማዊ ሰልፊ ይሕዋትና ምስኣቶም ይወጽ ነይሩ ምስ ናይ ብልጽግና ኮይኑ ባንዴራ ብምሓስ ይወጽ ነይሩ ሕጂ አይቆምዶ አይቀበላን የጥራሕ ደይኮነስ በቃ ኮነ ኢሉ ህዝቢ ኤርትራ ተጸላአነት በህዝቢ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ንኽሕድሩ ዝገብሮ ደሎ ጎስጓስ በምሓርኛ ሓደገኛ ስለ ዝኾነ በዚ ጋጣሚ ትፈልጦ ሰባት እንድሕርዳ ሃሊኹም ኮይንኩም ዓገበልዎ ካልእ ተወሳኺውን ዘየላ ሓበሬታ ንኢትዮጵያውያን ይምግቦም ኣሎ ጥራሕ ደይኮነ እቲ ዝብሎ ዘሎ በቃ ኣብ ኤርትራ መፈንቀለ መንግስቲ ንዚ ናይ ጽምዶ አይደገፉውን ጀነራላት መፈንቀለ መንግስቲ ክካየድ ብምባሉን በምሓርኛ መልእኽቲ የመሓላልፋሉ ስለዚ ትፈልጦ ሰባት እንድሕርዳ ሃሊኹም ኮይንኩም ተማዓድኩም ጽቡቕ ኮይኑ ይስማዓኒ አስመራ ላይ ባለው ሁኔታ የመፈንቅለ መንግስት at any time ሊደረግ ይችላል ምክንያቱ ብዙ የሻዕቢያ መኮንኖች የጦር አዛዦች በጣም ቁጣ ላይ ነው ያሉት ምክንያቱ ከህወሓት ጋር ልንሰራ አንችልም ይያሉ ነው የኤርትራ ሰራዊትን የኤርትራ ህዝባዊ ሰራዊት እንዴት አርገህ ነው ከህወሓት ጋር ሊሰራ የምታሳምነው ያለፉት 25 ዓመት ታሪክ አየን ማለት ነው ህዝቡን አባሮበት ህዝቡን ገሎበት የአርበኞች መቃብር ቆፍሮ ሊሆን አይችልም ይላሉ ብዙዎች በአፋውተው ባያወሩም ብዙዎቹ ደስተኞች አይደሉም ሀገር ውስጥ ያሉት ይሄ ስለሆነ ደግሞ መፈንቅለ መንግስት at any time ሊያጋጥም ይችላል በባሮት ሻዓተ ይኹን የጸጥታ ኃይሉ በጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ይሁን በሌላ አነስ ያሉ መኮንኖች ባቃ ኋላት ባሮት ሻዓተውን ባቃ
سويلي ودلو طرح دي كونس باكا تي زغبرو دلغن ነገራት ግን ጽቡቅ አይኮነን ዋላ ንዑ ጽቡቅ አይኮነን ስድራቤት እንድሕርዳ ሃልየሞ ኮይኖም ተማዓድኩሞ ጽቡቅ ኮይኑ ይስማዓኒ በመሐርኛ የመሐላልፎ ስለዘሎ ተመለኽቲ ሓደገኛይ ኦኬ መድህን ብዙሕ ጊዜ ሃተፍተፍን ክትብል ትስማዕ እንዲያ ሃተፍተፍን ክትብል ትስማዕ ብዛዕባ ቀጻሊ ኣብ ልዕሊ ህዝብን ሃገርን መንግስቲ ኤርትራ ባቃ ይቕሬታ ደይበሉዶ ገለዶ እንታይዶ ገለ ባቃ ህዝቢ ኤርትራ ከምዘይ ተበደለ ተጋሩ ከም ዝተበደሉ ገይሮም ጥራሕ ቀጻሊ ክትዛረብ ያ ትስማዓሞ ኣብርሃ ገብረ መሊስላ ኣሎ ንስኺ ይቕሬታ ክትብል ዝግባእኪ መጀመርታ ሞ ንስኺ ጽቡቅ ጌርኪ መዲድ ተሰኪምኪ ይቕሬታ በሊ ብድሕሪኡ ከዓ ንሕና ከዓ ከም ኩነታቱ ብሕጊ ናይ ዓለም ርኢና ከዓ ንሓስበሉ ማለት እዩ እዚ ትገብር የደለኸ ግን ነፍስኺ ክትሃሲ ትርኢ ኮንክ ተምጽእ ነገር ከያለን እዚ ጽምዶ ክቕጽል እዩ ግን ሰባት ከይተጋጊ اوكي نسمع يا الورار عرسن مكلخال يو زጥቀመሉ ዘሎ ትግራይ ጆሆ አትሒዙን ባዕሉ ከላኸል እትኩናት ድማ ናብ ትግራይ መጽዩ ትግራይ ተጠፍአሉ መንገዲ ዝዓር ዘሎ እምበር ናይ በሐቁ ናይ ሰላም ኃይል ስለ ዝኾነ ምስ ህዝብታት ትግራይን ኤርትራን ድማ ዘሎ ርክብውን ናብ ንውር ንምምላስ ካብ ዘለዎ ባህጊ ይኮነን ምክንያቱ ቅድም ክብልውን ጌም ኤቨር ኢሎ ዝጀመረ አካል ስለ ዝኾነ ማለት እዩ ድሕሪውን ህዝቡን በዓልቲ ነጻነት ኣብ ዝተኸበረሉ እዋንውን መበል 34 ዓመት በዓልቲ ነጻነት ኤርትራ ክበር ከለውን አው ዘስማዕ መደረውን ካብ ምብጋስ ይካል እዩ ትማል ዝፈጸምናዮ ኣብ ልዕሊ ትግራይ ዝፈጸምናዮ ጆኖሳይድ ኣየጣዕሰናን ዝብል እዩ ዝወሰድናዮ ስጉምቲ ዝወሰድናዮ ሰላልፋ ኣየጣዕሰናን ምስ ዝብለካ አካል ሕዝብ ምስ አካል እዚ ሰላም ክገብር እየ ማለትስ እንታይ ማለት እዩ ዓለም ለኸ ሕጊ ጆኖሳይድ ተፈጺሙለ እዩ ልዕሊ 1.5 ሚልዮን ህዝቢ ጠፊኢን እዩ ህዝብ ተመዛዊልን እዩ ግዛኣት ተወሲዱን እዩ ሕዝቡን ጨፍጫፍን መጭዊትን የጋጥመነሉ ክትብል ከለኻ ነቲ ዓለም ለኸ ሕጊ ክሓተሉ ዝኽእል ዝነበረ እቲ ንስኻ ክትስማዕ ትኽእል ኣብያት ባዕልኻ ደይኮን ካኒኻ ትድምስስ ዘለኻ ታይ መስራሕ ኣሎ ሞዚ ተጣዓሰ ጽባሕ ንግሆ ድማ ናባኻ ዚሩ ንዞምጽኦ ጆኖሳይድ ንምንታይ ኢኻ ከምኡ ትብል ዘለኻ ተኾሊፍና እውን ዝብል መንግስቲ ማለት እዩ ስለዚ ምስ ኣካል እዚ ከመይ ጌርካ ኢኻ ተስማዕሚዕኻ ሎማዓንቲ ናብ ልዕሊኡ ንዝመጽእ ወራር ኮነ ሓደጋ ናይ ህልውና ሓደጋ ጋጢምውን ዘሎ ኣካል ክትከላኸል ደው ትብል እቲ ህዝቢ ኣየሕዝነካ እንድዩ ዝብል ዛዕባ ኣልዒሉሎ ካሊእ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝብገስ ዘሎ ኩናት እንድሕር ሃልዩ ትግራይ ስለምንታይ እያ ኣብዚ ጉዳይ እዚ ውግንና ወሲዳ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ክትወስዶ ዝግባእ ስጉምቲ ትግራይ እውን ንኽትልከም ዝግበር ዘሎ ተኾነ ኣብዚ ትግራይ ክትወስዶ ዝግባእ ነገር ውዕሊ ፕሪቶሪያ ይፈጸመለይ ግዝኣተይ ይመለሰለይ ህዝቡ ናብ መረበቱ ይመለስ ዝብል መከራኸሪ ነጥቢ ዳ እምበር ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ጎንፂ እንዳሃለወ እንዳረኣኻ ብኣክቲቪስታት ይኹን ብካልኦት ኣካላት ናብቲ ዓዲ ቦርደር ጥሕስካ እንዳልኣኽካ ምስ ኢትዮጵያ ዘለካ ጉዳይ ብሰላማዊ መንገዲ እቲ ሰላም ውዕሊ ፕሪቶሪያ ኢልካ ዝፈጸምካዮ ብሰላማዊ መንገዲ ንኸይውዳእ ዕንቅፋታት ኢኻ ትፈጥር ዘለኻ ስለዚ ጽባሕ ንጎ ኣብ ልዕሊ ትግራይ ንዝመጽእ ብኢትዮጵያ ንዝመጽእ ሓደጋ ከተሓታቲ ዲኻ ነዚ ጉዳይ እዚ ብኸመይ ኢኻ ክትሓቱ ዝብል እዩ ሳልሳይ ነገር ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ዘሎ ጉዳይ እቶም ኣክቲቪስታት ሰላም ኢና ንደሊ ይብሉና ኣለዉ ግን መንግስቲ ኤርትራ ምስ ትግራይ ክገብሮ ዝደሊ ሰላም ሲ كم زلوا أي نجرنا أو قعنا بعلي نجرنا تجارو إنا محلفوت جونوسايد تفزموا محلفوت وعزت أنا قد تجارو ناي تجراي اللي تنازلوا أكلات يوم نفط بوتان السوق خدوا نرزلنا نجارات ونا نورماليزن مقبر سعرتات كجورو نرزلنا نبر بوجن إرتراس تعسات سمع ويدما تي ناي تجراي زلوا قدايون مونجو حزب إرتران حزب تجراي زلوا تفترة وزخنا ركب تناحوا الناس زخنا ركب كملسو تعرتات يجورون مؤذين من تأيو كل جزية تجراي سعر ساتحيتها ترقي سلام سلازبلا سلام يمتزليو قد ما خلتش عن عصر تخلتن أنت تاوخينا تجراي كبجس كلونكو منقص تجراي مس حزب إرترا سلامنا ندلكو يبلني رأيو إرترا ويان تجراي عدكم يان نوعكو يبلني رأيو سلام سلازبلا سلام متزيديو زبل هذا نتوجنا العلومو مزم قدرات زي أتم التحاسكا كبارن تفتراو أكيدان سجع حزن 34 عامات زلقة من قصة إرترا خبارياتو تبجسكا زوم نزمنات أب منجو تجرينا منجو إرترا زلوا قداي خسع حزي كل 3 زوانو كيناتات تولي عملوا
معها شحات دك هزب أمتفين بإرترا وجن بلو بتجري وجن بلو أو كينات واني زول زلوا عفت كينات سلزي زمان قصتي ببقوان وخناتات ندم مشاچوي قبل علي خاص أنت تنزفت كينات نزفت ورار نزفت منقسي حزز تفعلوا عدل حزي أو إرترا سرعتها ولوت زمت قالوا عدل تمشاچو ندالو أو كند تجري نزقوا دايزي تخونه سرعتها ولوت نخمت ما أمونغ تجرين إرتران زلوا نجر ناب سلام نخملس ناي مدر زرينا إينا تسنى إلكا سوق كيتبل زراعة خردات كأصل زلو كتكتاتلهم سلا زلا كايو امبار كلت عامت ويسلست عامت زي تزربلو أرستي سلا زلو أيكون حادة بحادة تزريب اللي كردار زقاب زلو جن تزبهالي لنا إينا إلكا سوق كتب لاي تخلني خام خنياتو تي ناي مترال سرحة مثل زوت سلوه مدين كم زمان سلا بوطا مختارا صبوي تي مكاتعي جن حرحر زي خاب حاتيت نبعلا موقاتيت تغير الرأيك حجي كم غازت أنيا خمر خبيت سبات زي كونت نبعلا وجن حزا تسقع حزا ني حد حساب زراي كويناسي موقاتيت كوينا ياخد قرب اتفتن نابنت زي ابو قريب زلو تقراواي حونا ازيو بليحي از حتى حجي تقرب زلا نعون ديو اتحطو جن حنساب تايو حتى زي كون زمسل زلو زراي زمسل زلو دلا ياخد حاتت صبغيو اب حسابو امين يسب زسقوم جن كينو حتى زي ناب موغوته غصو ناي خصاي موساد مرغص موساد صقع موساد عينتي خيدالو تحت خوخ بلا كدل مالتي نازل تقراي زياده وقت حلقلو تخلي تقراو تيتي يخي امو داتا جن نايتوم حسابنا نبزلنا نازل تقراي زي كون نايتوم حساب مونغونيت حيسكا اخا نغلط تصب حسابهم خبسو خودقو تي بايتات فتره امبار اذا تحكيو زلخ حتى وين زي تزربلو ايكون تسمعي الله تخونك ويتون كوم لهم حتى تزبلو يسمعوا الله تخينهم يكتاتلو تخينهم كحزب لاني اذا سمع زي كونه بمسرطو نتم حقاويان رتعاويان حسابات يسمعوا ما الله تخينهم كساب حجي كيسمعوا متحقوا برصنيحه نسخنا بعلخي سقا حجي زبحتو ملسطات نايزم زيت فلت تخونك عاري خصنيحكي صمو عبلك حتى حتى توصلن كل حاجه انت لا تحت الزلا منقس إرترا تتعيسي تقراي زقبركو يقريتا خيب لخلو يوم تقارو ناب إرترا اتيوم منقس اساس زقبرو ركبات زقبرو تزقبر زلو ركبات ابينا وعل تمسرته مخانو اي نفلطنينا إرترا جنوسايدر كلا إنا مسا ركبات نقبر زلنا اكندن حتى ناب عالم اكند نغربا نحنا مسرتو حتونا حتو تقراي ناي والقايت دو ناي معرات تقراي ناي دو تقراي زبحالو قدايات نمملاس انت زي كوينو اذا خامس ايتوبيا بسلاماو مغدي خنغبرو زغبانا نمنتاي نا كوينا فغصنا نغيد ازي اتوم ما بتقوللو تحت زلا كابزيام زي تزربلو كورنا عوار استيلا حجي كما يغيرهم نتي تقراواي رؤس هذا بلوز فتنو ربح إرترا تراي موهان ناز قدايزي إرترا زدالو تومهان از قدايزي إرترا خطرب حلو إلى موهان تقراي ني إرترا خطحق زنبرنا تقراي زبهال حطوطات وي ربح زبهال كم زي بالله غيروم يقربو تذكر كابزي قدايزي لعل كل تتقام مانيو كاب قرنا افريقيا سلام السودان سلام تقراي سلام سمحراي كنبل كلنا لعل كل تتقام من تتبايلو تقراي اتتقاميت حاد مسرتاو ነገር كتحزوا زلكم مالتي ناكلنا ربحتات لنا زلا على تربح ግን مني تقراوي إرتراويان حطونا قدم تملسي حطو إرتراويان أبتس عن حادن قدم ملسنا يوم بدمنا بغلصنا مالتي تقليلو أبسن فلا تدربي زل حطو تقراي أزي سلام زي أزي صم دزيكا حطوتاتكم نغط ملسو نعاقاتكم زلع على الدجنن بايتان زفتر يو حنقولكم تسرحوا تخونكم تم سرح تردكم الله تم زي سرح حنقولكم كميتي رؤوسكم أراسكم كمي نعبنا تسقط حتى اللخمدين اسكم سانا شركنا تاي تقورو مسانا شركنا تاي قبركم دوباتنا عاصينا لنا سطنان لولاونتنان كنحلو ابرصهم ابتا مريت ابالنا
بيرترا تلخ تبل تنفاس ترخبوا يلن يلك حسب أنا محبراو خصاي بليو وتحضرهم تحجاز بليو تصطاهم تحجاز بليو بوليتيكاو دقف بليو كل زي يلن بليو أنت هتقول تقول شو أنت هتقول أتمعنا تقرأ تبلي زلقي بسلام أو جلس بحال فيها حتى وقته ولا بحيلي كتم صوت غلو دوب تقرأي بحيلي كتم صوت غلو يترف نظام كم زي مزاصلو حتى تعال كتملسو ناديتاتكم شكور كتقربوا لنا يدخلون يوم بون كتقربوا لي يدخلون يوم حزب تقرأي بسودان أفافي تبلكا بعفار أفافي تبلكا بيرتا أفافي تبلكا 4 كيلو قطقاطيخا حسابو سكي أتا حسابو نربحكم نحنا قل نايمن ربحي عبي قلمل نصوت يلنا مسارته صلاينا اينا نري طقم لكم نايمن طقمي عبي ايكوننا نصوت زياره تطقمت تخونكم يفطر لكم كابانا مسانا تبعيسكم تملسوا حتو زلكم تمسلوا انت هتملسوا تقولوا اذ كل مصكم زل صقم مس ارفع مباسكم مخانسي ايرداكم اندي مرحتهم ኢትዮጵያውያን ኮይኖም ኣብ ኢትዮጵያ ብህዝቢ ኢትዮጵያ ክእመኑን ኢትዮጵያውያን ክልወጡን ኣይ መሰረታ ኺዳኖም ዓቂቦም ሰላሞም ሽርክነቶም ዓቂቦም ዘራይን ደጀንን ክረኽቡ ሓዲግ ጠልጠላ ቢሎምኹም ንናይ ርሑቕ ኣሜሪካ ኣሚኖም ንረድኤት ኣሜሪካ ኣሚኖም ንቁፅሪ ህዝቢ ኢትዮጵያ ኣሚኖም ምስታ እንኮ ደጀንኩም ኣቀርና ኣፍሪቃ ኤርትራ ኣባይ ሰምኹም ትጥፋእ تتأجد ملسي يتصنقق حقوق شعبي صبر لهمكم تزمروا نيركم يسددوا الله طرف عسى تبلوا نيركم ترى باريمنا زحل كينات بحال دحركم موصينا موداتا نابزرانا ينا موداتا كينات مصينا بطلوا اتي غوغي بوليتيكا تግራይ يدهبوا كندي كيدان تغيرو صنعاء እንዳተባሃለ የመን አብይ አላሎሚ ኢትዮጵያ አብይ አላሎሚ ሱዳን አብይ አላሎሚ ተመልስና نحنا نحجزنا አለና نعنا مقابر كوردا سنعة عند أولكم نسخاتكم تمرحوا إرترا تنسيلا خط زوبا خطفوا زكالكم تصيركم نحنا ما نايت صبات صدنا نيتروف نسخون كتتصبات صبو فصيمو ايملك علكمني نحنا ما نايت صبات صداكم سلازي اذ كل حالفو اب درجه زي وريتكم سلامتاينا كم عينت ودقت ودكم مس إرترا سلامكم كتعقبوا سلازي قالكم مس إرترا تبايسكم تملسوا حطوا سلازيله مس إرترا أبتبعسلوا زخبركم حيل سلازيله كمزا زلاتا تقراي مس إرترا حد قداي تنفاس رخيبا عند عربتنا هم زرداكم مس إرترا شركنا تايد لنا نعاطم نتقمم لهم إلكم حرايس كيلنا تقرفناكم سي تبايتات صلاة راح أخذكم الزغل صحاتكم شو لهم قلفوا قداي معراب دو قداي توب تقراي دو قداي مزابل حزب دو زبال حتى رسعوا نعوت ملصوا مرسعوا اتا تقراي تبهال مريت حانت قراتو نايتم محضرون ملو 4 كيلو يقطاصرو نعانا غاني شنقر يقوننا مالتي ساعاتكم رسعوا حانت تقبري تقولهم 4 كيلو قن مريتكم يقطاصرو كما عملوا خاوا خوينو طرقاش እንዳበለ ምድሳቆ ተርፎኒ ግን ይርብሸና ካልስ መጽ ነገር የለም መንሰይ ትግራይ ሕማቅ ስለ ዝኾነ ይኮነን አቀማምጣኹም ሕማቅ ስለ ዝኾነ ትምልስዎ ሕቶ የለን ከም ትሁሉ ግዜ ዝብሎ መንሰይ ትግራይ ኣብ ህዝቢ ኢትዮጵያ እትገብር ዝኽእል ዓቕሚ ህዝቢ ትግራይ ክገብር ዝኽእል ዓቕሚ ግን ስልት የድልዮ ስትራቴጂ የድልዮ ደጀን የድልዮ እዚኦም ተዘይብሉ ወላ ሓንቲ ክገብር ኣይክእልን እዩ እቲ ቀማምጣኹም ሕኑቕ እዩ እንተኾይኑ መኻይንኩም ብዓፋር ይዓፅወና ኣሎ ሕጂ መኻይን ተዓፅየን ኢልኩም ዶ ትበኺ ኣለኹም ዕፁው ስለ ዝኾነ ቀማምጣኹም ኤርትራ እዩ ብኻልእ ኣሎ ትብልዎ እቲ ቀታሊኹም እዩ ናብ ሽዋ ገፅካ ተቐታሊኹም ብኡ ዘሎ እዩ አቀማምጣኹም ንዝኾነ ትሕቶ ከምዘይ ትምልሱ ይዝገብር ምስ 4 ኪሎ እንድሕር ሽርክነት ክትገብሩ ኮንኩም ከዓ አቃኒ ኻቅተለኒ ማለት አቃኒ ኻቅተለኒ ምስኡ ዘለኩም ሽርክነት ሕቶኹም ኣይምልሶኒ ምስኡ ዳሞ ጌታቸው ኮነ ህለ ጌታቸው ምን ታገበልኩም خلج ጌታቸው እንደኸኢሉ ከመይ ጌርና ዓቶም ይፍትዎም መሬትኩም ከመይ ጌር ይቆርጾ ከመይ ጌር ካታ ትግራይ ትበሃል ሓቂ ጥራሕ ሰርሐ ምስኡ ሽርክነት አትገብሩሉ ምስ 4 ኪሎ
ቡንን ሽኮርን ምናልባት ትረኽቡ ትኾኑ ብመሰረቱ ግን ናይ መንነት ፀላኢኹም ስለ ዝኾነ ኣቃንዩ ጥራሕ ይኽቆትለኩም ንሱ ሕቶ ኦሮሞ ክምልስ እየ ኢሉ ዝኸይድ ንኦሮሞ ዝምልከት ኣይኮነን ምስ ህዝብታት ኣባሊዕኻ ክምልስ ኣይክእልኒ ኣብቲ ሓንጎሉ ግን ከምኡ እዩ ዝሓስብ ኩሽ ዶ ኦሮሞ ዶ ናይ ሰሜን ፖለቲካዊ ልዕልና ዝበሃል ኣጥፊኻ ሓድሽ ዛንታ ሕማም ኣለዎ በራዩ ገይሮም ይሸጡና ነይሮም ድሑራት እዮም ዝብሉና እዚ ዛንታ እዚ ክንቅይሮ ኣለና ኣብ ስልጣን ዝነብሩ ናይ ሰሜን ህዝብታት እዮም ብምልኦም ስለዚ ዛንታ ክንቅይር ኣለና ደቅመን ኮይና ንሕናኸ ናሬቲቭ ክንቅይር ኣለና እዩ ዝብለኩም ዘሎ ቃል ብቃል ምፁ ትገብርዎ ሽርክነት ሕጂ ናይ ቡንን ሽኮርን ዘይኮነ ናይ መንነት ፀላኢኹም ስለ ዝኾነ ቋንቋኹም በብቕሩብ ክጠፊ እዩ መሰረታዊ ሰናኹም በብቕሩብ ክጠፊ እዩ እዚ ቀደም ጀሚርዎ እዩ ታሪኩም ከማን ከይዝረብ 11 ለካቲት ዝበሃል ኣብ ኢትዮጵያ ሙሉእ ዳርጋ ተብዕልዎ ነርኩም ሎሚ ለዲ ከምኡ ኢልካ ክዛረብ ኣይትኽእልና ከም ታሪክ ኣብ ኢትዮጵያ ዘረኣኹሞ ኣብ ክልላት ኢትዮጵያ ዝሃነፅኩሞ ህንፃ ብስምኩም እውን ክለዓል ኣይደልየኒ ብቋንቋኹም እውን ከምዘይ ትዛረቡ ኣብ ክልላት ኢትዮጵያ ሎሚ ትፈልጡ ኢኹም ኣብ ሓዊ ጠብሰኩም ከም ዝነበረ ትፈልጡ ኢኹም ናይ መንነት ፀላኢኹም እዩ ሓንሳብ ኣክሱም ናህና ይብለኩም ሓንሳብ ግእዝ ናህና ይብልኹም ዘይብልኹም ነገር የለን ናይ ስልጣኔ ባእሲ እዩ ናይ ስልጣኔ ባእሲ እዩ ሓጉዙና ትርእስኹም ሲ መቐመጢ ፀጉሪ ዘይኮነስ ሓጉዙና ሕሰቡ ኣብ ምርዳእ ሓጉዙና ተረዱ ስለዚ ኣፈፊት የብልኩምን ኣፈፊት ረኺበ ኢሉ ምስ 4 ኪሎ ከሸምሸም ዝብል ሓይሊ ተልዩ በወል ሓንቲ እዚ ዝብሎ ዘለኹ ክርድኦ ዘይክእል እዩ ምክንያቱ እቲ 4 ኪሎ ዘሎ ፀላኢኹም መን ምዃኑ ዘይምፍላጥ እዩ ናይ መንነት ናይ ስልጣኔ ፀላኢኹም እዩ ኣክሱም ከሕድገኩም ዝደሊ ስልጣኔኹም ግእዝኩም ከሕድገኩም ዝደሊ ካብ ፖለቲካዊ ህልውና ኣጥፊኡ ትንዕቁና ኢኹም ግን ንሕና ሎሚ ደጊም ቀይርናዮ ኣለና ትዛንታ ክብለኩም ኢሉ ዝኸይድ ዘሎ ናይ ኢትዮጵያ ስልጣኔ ዶ ብልፅግና ዶ ገለ ዶ ገዲስዎ ይኮነን ኣብ እምርኡ ግን ወህዝቢ ኦሮሞ ክቡር እዩ ሕግታት ኣለዎ ገለ ኣለዎ ንሰምዕ ወላ ሓንቲ ኣሕዋቲቲ ባህሊ በሎ ኣመፃፅኣ በሎ ታሪካዊ ድሕረ ባይታ በሎ እዚ ሕጂ ናይ መንነት ፀላኢ ኢልካ ተቐምጦ ኣይኮነን እምበሃር እዚ ከምዛ መሰለ ፅምዶን ሰላምን ልዕሊ ኩሉ ንመን እዩ ንህዝቢ ትግራይ ኣጥቂዕኻ ኢኻ ተዓፂኻ ኢኻ ተሓኒቕካ ኢኻ እንታይ ዲኻ ከይትገብር ሃየ ደቡብ ወሲድና ኣለና ምዕራብ ወሲድና ኣለና እንታይ ዲኻ ክትገብር ትኽእል ኩሉ ፀላኢኻ እዩ ህዝቢ ኤርትራ ክዘርየልካ ዝኽእል ነይሩ ምስኡ ከዓ ኣባኣስናካ ኢና ትገብሮ ነገር የለን ዝበሃል ዘሎ ትግራዋይ ኣብ ከምዚ ዝኣመሰለ ግን መንግስቲ ኤርትራ ብኣካላቱ ገይሩ ኣብ ጎኒ ፍትሓዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ኢና ኢሉ ብዩቲብ ብገለመለ ብገለ ዘይኮነ ብኣካላት መንግስቲ ፕሬዚደንት ኢሳያስ ወትሩ እንዳበለ መፅእ ህዝቢ ትግራይ ካብ ቀርኒ ኣፍሪቃ ፖለቲካ ዝንፀለሉ ምክንያት የለን ሓጢኣት ናይ ወያነ ሓጢኣት ህዝቢ ትግራይ ኣይኮነን መሰረቱ ነቲ ወያነ ዝበሃል ቃልሲ እውን ትውክል ኣይኮነትን ዝሕጂ ዘላ ጭፍራ እንዳበለ 10 ዓመት ይገልፅ ነይሩ ሓድሽ ኣይኮነን ድሕሪ ዝኩሉ ከዓኒ ዋጋ ዘኽፈሉና ኣቦቱ ኣቐሚጡ ንትግራይ ብህዝቢ ትግራይ ማቢና ከደሞ ቢና ሓል መዳፊና ማቢና ይናበሌ አባያ ዓምቢሌ سهيداي ربا إنك السيمودا ما بينا ينبلي أبا يا عمي لي سيتنا يسيحولي